كم حديركم قاعد حن متاهم لمون كم تلمود ودمنا تنة تقرأي أو واناوي بوليتيكا وخناتات عدنا ملكي مزهو مجلسي زجبره عندما مسرت عندما نخبركم سلاز ترخوكم عبز ترخوكم أكلات ميديا خمس جنكم يفوتوا بموصل نفط مجلسي حل فيه مالتي زخبرك أوش تعدن أبدأ تنبر حزبنا زخبركم فوقندو كندان سدتن كرتات هيوت تحلف زلخم وجناتنا زخبركم بوشتن بدجن زلخم حزباونتكمن بهراو متكلكمن زي رسعهم أبلات تديف سرعت حوحات مريح زت أتاتو بهراو ودكت كابجزة ناتجاد دمتيو تجراي حزقات ياتون زلا كل مداو كلولاو داري جوايركب نجارات بفتنة بزيت دلاي من جدي كمعبلون تجراي أبز كل مداو كلولاو زيك تودقن كابز جورو أورا مخنيات بعلت عسرت حمشته ورحة الريك التشحن عسرت شوعات نقطات راكز نبعلهم كورن كاب كورن العلن إلهم زصوبعوا العلوت وتهدروا مكوننات بقالع وجنن نحاد وجل حوحات مخانو زقالت له حلف النت زبودلو كيدن وسانن كم أون وسانو بتكبر المغيار بزب المسمس مهتمنا من تلك من قستاو محاورات نايموكوت صار سقوم تتاتو منيو إذا تكبر زي وشتاوي بوليتيكاو وطري أقاديدو محبراو أمنت حزبنا شرشيرو سأتتاوي كالولاو أزايدو أب ملا حزبنا دما مورالاو ودكت أوليدي تقراي أب تاريخها كابزقات أموا اتزخف أزبحال أب سراويتنان أب حزبانوون مكففال أصعيبي سبا سلطان حوحات حيلتات سنتت نزخونو شعبيان بلصقنان كم أقرومن مدحنومن غيروم كتفانونون كبالعن مصنحوم طرح زي كونس كبابياونت كم بوليتيكاو دفاع قطيروم محبراو امنت تግራይ شرشرمو ملكعن تحستون ت بوليتيكاو وطرون قيرموم زياده كتحلالخ غيرمون ايوم بحفشا تግራይ لومي اتي بوليتيكاوي كسارا تقولبيبو حقاوي قبولنت سينو حزباو امنتهم زحارمو بجل حوحات بقالع علوا منقست فصيمو زعندر العدي كوينالا اذا طرح جن زي كونس ببيناون تناصلاون وسانه نجلاون والقاون هلون روحهم كبحال تግራይን ህዝብናን ናብ ዘይ ምልከቶም ጽምዶታትን ኩናትን ከጥሕል ላዕልን ታሕትን ክብል ይራኣየሎ ህዝብ ዘይውክሉን ዘይመትከላውያንን ጽምዶታት እሞ ድማ ምስ ሓይልታት ጽንተት እንትግበሩ ንርእን ንሰምዕን ኣለና ሕልፍ ሓሊፍዎም ድማ እታ ዓቅም እንዳሃለወና እኳ عقمنا حشيشهم بتدقاقامي زتألموا علامة ناتنت لومي ناي حقاوي أفلوطة قلولاون هزباو قبول النت مسآنن مس قطمهم كم مفرار حكارد كمزوون بواقع بهراو قالسن ناتنت سلطانم كوحسون بديجيتال سراوي تمبيلهم وطن كلكل كبلو نعزب لنا وجل حوحات نعلامة ناتنتن نسمعتات ناتنتن حدا جزء ويدما كلتا جزء طرح يكونن تأليمو يقداس شوعات جزء سبعة زت ألمة حيل مخانو نمردا مسكاري أيد لنا اتتمالي أنصار حيلتات سنتت مو نابرو قديفو ككابز سفرلون ككابز نبرون تواحليلو ناب عداتي استخاشحه فقودو قبطات شمطروتات كتماتات تግራይ مسواء تزخونن اتلومي أكالو قديلو محكم سئينو زساق زلون تقادلينا هياو مسكري ناتنت كبار مسواء تخفيلكا نمزا أولودو اتقزمو كبار قزمد أمبر نسلطانكا ويدما نقجلاو ربحخان والقاو هلون نحان كتبل اتمزو مفرار حيس أونا ايكونن ناتنت كبار مسواءتن لعول بهراو تأمان النتن زحاتت كبور علامان دبس كلهم سماعتاتني زخبركا حزب تግራይ
بسممع سلام بريتوريا بلا كاب أعناوي كوينات سنتت أنصاراو سلام نبز فتر مدرخ بوليتيكا تساقيرا كوانت نبرت حزقنا مليسا ناب حمس مساتيا تركب إذا حمس زدما كساب كوينات حدن عود كوينات حيلتات قدامن نايموخان كمعبل زخئل حمس مسيو إذا زرئينا دما أودادو بزي قدس أب تقراين كبابينان حدش معبالن حدش مدرخ قالسن تفتيرو كم زلوي نزم معبالة بزقباء تجنزيب كان تنتين كان مرقز استراتيجي قالسن من الزار دما جدن يخو بيما نتقام زلو حيلتات سنتتون بحقاوين متكلاوي دبلوماسياون بوليتيكاون كيدتات تحتت تنخط قورم دا أمبر اتتصامدهم مزامد دخا ايكونو كلهم زم حيلتات زيوم كم بهر كتهلو زفوق حيلتات ايكون ازي بكل حساب ويبأمر إلنا نبلو زي كونس بتكبر عبز حالفو عمتات زرقنايو تكبري سلازغونا بيت مخرو ودبنا نتقراي بعلة شعاتة تشعي ورحيك بشحن عسرت شعاتة نقوطات راقز عبز السالة ومدبنيا قوائيو سابساب شدشتا أوارح أدميسون جمجي منترح زي كونس جمجام هلو كونتات السلالة حيلتات أبكرنا أفريقيا تقرأينا زلات اللو بهراون من قستاون كمانا إذا السلالة حيزولنا زمتسق بالدهوتات عدلات فهلو زهولو انتتات ويدما possible scenarios كم أول موزاتون أبز حدشن زتحلال لخن مدرخزي ودمنا خحزوز قباء استراتيجيكا ومرقزن أبز حازز حفو انتمايتو أتصدقو مرقزي أول قبوت منغونينات ويدما calculated neutrality كون بعلي وسينو الله إذا مالت تقرأي كم بهر أمونن قبولن منجست انتزهل دما كم بهر أو منجستي إذا بزي اللوجين ودمنا تنت تقرأي كم حق أنيا بهر تنيا ودب كم كتلون شخالنا كنجبرن زقبنا نتصيرنا لنا كم ودب أنفتن استراتيجين كالسنا ناي حتصير ناي مأخلاي ناي نوح اوان الناس نتصيرنا ونتقالسنا تصنحنا ودبينا ناي حتصير اوان انفتن استراتيجين قالسي بقندو اب تግራይ قبول امونن ببوليتيكاو درድርን ዲፕሎማሲያዊ ጽዕንቶን ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ከፈጽምን ተታሕገ መንግስታዊ ትግራይ ከውሕስን ዝኽእል ካቢኔን ቤት ምኽርን ዘለዎ መንግስትነት ምትካል እዩ ነይሩ በዘቢልካ ግዛታው ሓድነት ተውሕስ ተመዛበልትኻ ተምልስ ጸጥታን ርግዓትን ህዝብኻ ተረጋግጽ ንቐጻሊ መርጻ ጥጡሕ ባይታ ትፈጥር ወዘተርፈ ዝብሉ ዋና መቃለስ ዓንድታት ክኾኑ ይግባእ ነይሩ ከም ውድብ እውን እዚኦም ነፂሩና ተቃለሰ ጸንሐ እዩ ውድብና ጽነት ትግራይ ናይ ማእኸላይ ግዜ ኣንፈትን ስትራቴጂን ቃልሲ ድማ ብቐንዱ ኣብ ሕውየትን ዳግመ ህንፀትን ትግራይ ትኩረት ዝገበሩ ስራሕቲ ምስራሕ እዩ እዚ እውን ብቐንዱ ፖለቲካዊ ምምሕዳራዊ ቁጠባዊ ጸጥታዊ ዲፕሎማሲያዊ ዓቕምታት ምህናፅን ምሕዋይ ኩለንተናዊ ቁመና ብሄረ ትግራይን ትኩረት ዝገበረ ስራሕ እዩ ነይሩ ኣብሰናውሐ ድማ ምግሃድ ናፃን ልዕላዊትን ሃገረ ትግራይ ክኸውን ነፂሩ ስትራቴጂ ቀሚጡ እናተቃለሰት ጸንሐ ውድብ እዩ ሎሚ ግን ብዘይ ግልጽን መትከላውን መርሓ ጎደና ዝጓዓዝ ስርወ መንግስቲ ሕወሓት በዚ ሕዚ ንሪኦ ዘለና ብርኪ ትግራይ በታቲኽዋን ተጋሩውን ሕድሕድና ክንተፋነንን ገይሩና ይርከብ ሎሚ እውን ብክልቲኦም ጉጅለታት ሕወሓት ዝሳሰዩ ዘለዉ ዘይተቐደሱ ጽምዶታት ፖለቲካና ሓላሊኾም ሒዘምዎ ይርከቡ ጽምዶን ርክብን ዝተፈላለዩ ኣመራትን ተግባራትን እዮም ርክብ ከም ህዝብን ከም መንግስትን ክንገብር ንግደድ እኳ እንተኾና ምስ ጀኖሳይድ ዝፈጸሙልና ሓይልታት እንገብሮ ዝኾነ ይኹን ጽምዶ ግን ቅድስና ክህልዎ ኣይኽእልን ምስ ብልጽግና ይኹን ምስ ስርዓት ህግደፍ ከም ተጋሩ ይቕሬታ ዘይተሓተትናሉ ካሕሳብ ዘይረኸብናሉ ፍትሒ ኣብ ዝተኸላእናሉ ጉዳይ ምስ ዘመፅነት ሓይልታት እሞ ድማ እናፈራርሑን እናፈከሩን ከም ብዕራይ ክጸምዱ ናብ ዝኸድዎ ክያዶ ተጻመድቲ ኮይና መሳሰይቲ ኮይና ክንርከብ ከም ህዝቢ ሞራል ዘይብሉ ህዝቢ
كبر زي بقول حزبي نجورو خمزلنات حزبي كنردا يقبا مسحيل تاتصنتت بلصقنا يكون هقدف ولا ون فانو تግራይ ጽምዶ ክትገብር ፈጽማ አይትኽእል ፈጽማ አይትኽእል ውድብና ጽነት ትግራይ ዘይዋገየሎም ውድባዊ መትከላትን ብሔራዊ ረብሓታትን ቅድሚት ሰሪዑ ንጹር ቃልሲ ክገብር ሙሉእ ምትእምማን ኣብ ንኽፈጥር ዘገደድዎ ኩነታት እውን እዞም ዘይተቀደሱ ጽምዶታትን ኩናት ወረ ኩናትን ዝኣመሳሰሉ እዮም ግዛታዊ ልዕላውነት ትግራይ ተመዛበላይ ህዝቢ ሕገ መንግስታዊ ቁመና ትግራይ እዚኦም ክገብር ከምልስ ዝኽእል ዓቕሚ ህዝባዊ ቅቡልነትን ኣመኔታን ዘለዎ ብሔራዊ ሓድነት ዘምጽእ መንግስትነት ምትካልን መትከላዊ ኮይንኻ ኣብ ቅድሚ ዓለም ጠጠው ምባልን እቶም እንኮ ሕርያና ክኾኑ ዝግብኦም ናይ ሕዚ ወድዓዊ ኣጀንዳታትና እዮም ምእንቱ እዚ ድማ ከም ውድብ ግቡጥ መንጎኝነት ክንብል ከለና ወይ ድማ ካልኩሌትድ ኒውትራሊቲ ክንብል ከለና ኣብዞም ፎቲና ክንስውአሎም እንኽእል ብሔራዊ ዛዕባታትና ጥራሕ ሸኺልና ኣብ ቅድሚ ዞም ዕማማት እዚኦም ዝጸንሐና ዝኾነ ይኹን ሓይሊ ብልጽግና ይኹን ህግደፍ ዋላ እውን ህወሓት ኣብ ቅድሚ ዞም ዕላማታትና እዚኦም ዝጸንሕ ቀዳምነት ሂብና ንቃለሶን ንብሔራዊ ረብሓናን ህላወናን ክንብል ዋጋ ክንከፍል ፍቓደኛ ንኾነሎምን ዛዕባታት ምዃኖም ክፍለጥ ይግባእ መትከላዊ ውድባዊ መትከል ብሔራዊ ረብሓ ሽኻል ጌርካ ዝግበር ቃልሲ ካልኩሌትድ ኒውትራሊቲ ወይ ድማ ግቡጥ መንጎኝነት ይበሃል ክንብል ከለና ትግራይ እዞም ሓይልታት ጽንተት ኣብ ዝገብርዎ ምጅፋዕ እትናታቶም ምጅፋዕ ኣይጸልዋን ወይ ኣይምልከታን ማለት ዘይኮነስ እንተወሓደ ካብ ሃፈፅታ ከይሓልፍ ምግባር ይከኣል ዋላ እኳ ሙሉእ ንሙሉእ ክነትርፎ እቲ ክውንነት እውን ክንቅይሮ ዓቕሚ ዘይብልና እንተኾና እቲ ዓቕሚ ዝሰኣናየውን ብሰንኪ ውሽጣዊ ሕመቕና ስለ ዝኾነ እሱ ክነትርፍ ዘይንኽእል እኳ እንተኾና ግን ሙሉእ ዕንወት ኣብ መላእ ትግራይ ከይህሉ ናይ ምክልኻል ሓላፍነት ክህልወና ይግባእ መትከላዊ ኮይንካ ጠጠው ምባል መሰረታዊ ሕርያና ይኸውን ማለት እዩ መሬት ክንብል ከለና ብዘይካ መሬት መንነት ስለ ዘየለዩ ብዘይካ መንነት እውን ውግንና ስለ ዘየለዩ ብዘይካ ውግንና ብሔራዊ ሓድነት ብሔራዊ ዓቕሚ ብሔራዊ ሓልዮት ዝበሃሉ ነገራት ኣይህልውን ህዝቢ ትግራይ ብኸባብታት ተኸፋፊሉ ናይ ጽንተት ሓይልታት ከም ድላዮም ዝዕንድሩሉ ኮይኑ ምንባር ስለ ዘይኽእል ኣይኮነን ከም ውልቀ እውን በብዝመስለካ መንገዲ ተበታቲንካ ክትነብር ትኽእል ትኸውን ከም ብሔር ግን ብሔራዊ ሓድነት ሃልዩካ ኣብ ዲፋይንድ ዝኾነ ተሪቶሪ ክትነብር ዘኽእል ልዕላውነት ግዝኣትካ ዘውሕስ ቅቡል እሙን መንግስቲ ዘለካ ህዝቢ ኮይንካ ጠጠው ናይ ምባል ጉዳይ ብሔራዊ ህልውና ቅድሚ ውልቃዊ ህልውና ሰሪዕና ክንቃለስ ዘገድድ ኩነታት እውን ስለ ዝተፈጠረ بخبار واجاز تقبلنا يو بخبار واجاز تركبنا يو بهر لومي بناي بعلنا دخمت عقمتات كلهم حششنا تخلوتاتنا كل بتاتنا اجري يتوم نايس انت حيلتات مامو كنا نادي هندف دف نبل حزب مخوانا كم ولدو كابزن لعل كحفر الناس ببو نجر يلا اتكوننا تزنها لكن بدقن بوشتن زلهم فيدل زقوتركم لهيكان تجراي التجاورو وقالسي تخرت زسحات قالس خوينينا رخيبنا يزلنا فوكس ايكون عمريت زل حق خالي جنة مريت زل حقي انس حسابه مفتحن من داي زنببنا يوم مصحفت بزحن مراي ان قبر خطع نتحلفنت زغودلو بحيد طبنجا ناب سلطان تمليس زل حيدن نسو كم مصقع زريኦም ዘሎ حيدታት ጽንተትን ጥጥሕ ባይታ ካብ ምፍጣር ወፂኡ እትከውንነት ክንቀይር ኣይካልና ዝተወደበ ዝተዋህለለ ዓቅሚ ሒዝና ብሄር ከነድሕን ኣብ እንኽእለሉ ቃልሲ ኣይኮናን ዘለና ሓሳባት ምጽኻ ምክርኻር ኣብ ሓሳባት ምምያጥ ክኸውን ዘለዎን ክቕጽል ዘለዎን ጉዳይ እኳ እንተኾነ ግን ድማ እተም መሬት ዘሎ ሓቂ ይቕድመና ስለ ዘሎ እቲ ብሄር ገዲፍና ይጠፍእ ስለ ዘሎ
كل عقمنا تخرتو زفلت غيرنا قالس خنولع يقبع تقارو لومي حرام زبزي جافو علو ميدا آتنا مقابريا نايتم حرام سكين كون أي قبع كسارنا خم بزحن مناسياتنا خمس آنن مريتنا خمعناون حليفو إن خصبو خصبي ويكا أيهلن نسرعات هقدف يكون نسرعات بلتسقنا أمينكا ربحة تقراي كعوتي الكات تقورو شبدبد كبر بهر كازور دنبر ناي تقراي ربحة خمال السخيل كم زي كونا كاب بعلم كافتم حايلتات نفلطو قداي بدبو قد زل حايل بلتسقنا تقراي زبها المننت كاب قد امريت كتفق فكيرو تهانديدو زوفرة حايلي نزو بلتسقنا زبها البارتي منم عينة صمدو خلوكا أي خير مس إثيوبيا زبها السرعات جن حجاوي متكلاو ركب مقبار جدني كون النتي حجاو ركب ببريتوريا بيلكا بحجة منجستي إثيوبيا بيلكا دبلوماسيا وتصعنتون دافتركا سممع بريتوريا مفتسامن اتا نبرت تقراي نابنور بوتا أمم اللاسن قديتاي إذا شباب بد زي كونه إذا لمنا زي كونه نايت سرعات ون قديتاي ناي بجت ركب لنا كالقوت منكستاوي ركبات اللونا أبز عدزي ولا قات عدي متنت عدن تخونن كابز عدزي بحقاو من قدي بدبلوماسياو من قدي السوزي يخون انت خوين عدل زعصان تخوينون عقمتاتنا اكيبنا بالنغورو قالسي ناصان لألاويتن هاجرنا خنغهد زقورصنا ولا قان تخونا جن صمدون ركبن استفلاليو تغبارات مس بلصقنا مصماد زبحال ነገር يلن مسرعات إثيوبيا حقاو قديتو خفصم ركبات مغبار جن ناي قدن مسلنا سلازخونه هاجرون قديتو سلازخونه مس سرعات هقدف كجبر زخل صمدو زبحالون فصيمو خلي اي خل لكع كم تبلصقنا كاب تاريخ كاب حلنا ود سبن كنفحقوم لنا يلو تبقيس جينوسايد فصملنا سرعات هقدفون كابز جمر جمير كاب اوراجا زي زلل هلونان كاب حدا محبرنا ابونا ارغاو زي يبلص قدابن طرح زلو زحاسر زودق محبر سب كهل منبر كم بهر كن هلو زفكر سرعات زي مخانو ببروباغاندو نفلطو بتغباراتون نفلطو سرعات مز سرعات زي كصامدكا دامبر كصامدكا يكونن زصوعكا زو كصامدكا نصوعكا حيلي ومحلف تاريخون تغباراتون نتفلطو حيلي مصام الدخت كون لعلن تحت المبال متعزازب مخانو طرح زي كونس اتبهر كاب كبرو موراد اون يزخون زل سلازم الزم حيلتات زيوم زغبر صمدو قدسنتن قبولنتن ايبلو بزم تصامت اكلات زيوم زولع زخونه يخون وق ورا وقون اي وقنان اي ملكتنان كنبل يغبا نايزوم اكلات زيوم عين مرفوع زطفو هندفدفن صمدوتاتن اي صمدونان اي ملكتنان كنبل يغبا تغارو فتينا نسو الله كم تفلما زغلصكو فتينا نقالسلومن انسو الله من زعباتات وانينات زلونا حزبنا قداي جنوسايد مخانا طرح زي كونس كم بهر هلونا نون اب حدغا زودق سلازكونا قداي مريت قداي تمزابلتي علبات يرخبن بهراو حدنتن سينيتن بهراو عقمن تግራይ مእካብ ገና ፍታሕ ዘይረኸበ ጉዳዩ ጸጥታን ምርግጋዕን ህዝብና ኣብ ዝኸፍአ ኩነታት ዘሎ ጉዳዩ እንተያ ተገይሩስ መጻኢ መረጻውን ጥጥሕ ባይታ ከንፈጥር ይግበአና እዩ ብኦቢልካ ሙሉእ ግዝኣታውን ፖለቲካውን ልዕላውነት ዘለዋ ትግራይ ብምውሓስ ናጻን ልዕላዊትን ሃገር مجهاد እንخلሉ عقم نخنأكب لو مخوينا نقالسلو لو مخوينا وراينا نساسيلو مدرخ ግን አለና عقمون አለና ትግራይ ሙሉእ ንሙሉእ ዝተሐሸሸትን
ዝተስዓረት ሓይሊ ዘይ ምዃና ዓለም እውን ይፈልጥ እቶም መጻምድ እውን ይፈልጡ እዮም ትግራይ ዓቕማ ኣኪባ ምእንተ ረብሓ ኸይትቃለስ ዓቕማ ኣኪባ እሙን ቅቡል መንግስቲ ኸይህልዋን ተደራዳሪት ኮይና ኸይትወፅእን እንኮ ማሕንቆ ኮይኑ ዘሎ ሸኽሚ ኮይኑ ዘሎ ሓይሊ ዝብሓይሊ ጠበንጃ መንግስትነት ተቆጻጺሩ ዘሎ ጉጅለ እዩ እዚ ስርወ መንግስቲ እዚ ካብ ፖለቲካ ትግራይ ከይኣለኻ እዚ ስርወ መንግስቲ እዚ ዝእዝዞ ዝመርሖ ዝገንሖ ዋኒን ትግራይ እናሳሰኻ እተድሕና ትግራይ ኣይትህል በቲ ሓይሉ እዚ ጠፊእና በዚ ሓይሉ እዚ እንዳተመራሕና ክንድሕን ድማ ኣይንኽእል ዛጊድ ዘሳስዮም ዘሎ ነገራት እውን ሓይሊ ካብ ምብታን ሓሊፉ ሓይሊ ክእክብ ኣይረአናዩ እታ ዝተረፈት ብናይ ባዕላ መሪሕነት ክትምራሕ ዴሞክራሲያዊ መትከል ተኸቲላ ከባቢያዊ ምምሕዳራ ጽኒዓ ሓንቲ ትግራይ ሓደ መጻኢ ብዝብል ጭርሖ ሰልፍታት ትገብር ዘላ ሓንቲ ዞባ ደቡብ ትግራይ እውን ናፍቲ ግዕዘ የመራርሖኦም ንምእታው ብሓይሊ ጠበንጃ ናፍቲ ስርሖም ንምእታው ናብ ቁፅፅሮም ንምእታው ናብ ጨዋድኦም ንምእታው ዝገብርዎ ዘለዉ ኸይዲ ኩሉ ትግራዋይ ክቃወሞን ክኹንኖን ዝግብኦ ተግባር ኣብዚ ከባቢ እዚ ከምቲ ኣብ ካሊእ ከባቢ ዝገበርዎ ብሓይሊ ጠበንጃ ስርዓት ንምትካል ህዝባዊ ድምፅታት ንምዕፋን ዝኽየድ ክያዶ እታ ገመድ ትግራውነት ንምብጣስ ዝተረፈቶም ሓንቲ ዓረብ ይትኩሰለዉ ማለት ምዃኑ ክፍለጥ ኣሎ ትግራውነት ኣብ ዝኸበደ ኩነታት ከእትዉ ጉጅላዊ ረብሖኦም ከሳስዩ መላእ ህዝቢ ብጉልበት ክዕፍጥጡ ዝኸድዎ ዘለዉ ክያዶ እዩ ናይ ዞባ ደቡብ ጥራሕ ዘይኮነ እቲ መፈናፈኒ ስኢኑ ድምፁ ዝሰምዕ ስኢኑ ጎቦታቱ ዝፈርስ ዘሎ መሬቱ ዝሕረስ ዘሎ ሩባታቱ ብኬሚካል ዝሕፀብ ዘሎ ዞባ ሰሜን ምዕራብ እውን ተመሳሳሊ ድምፂ ዝኾነ ይስኢኑ ዘሎ ትግራይ ትነቁር እያ ዘላ በዚ ሓይሊ እዚ ካብ ዕለት ናብ ዕለት ትፈርስ እያ ዘላ በዚ ሓይሊ እዚ ሓላፍነት ዘይስምዖ ሓይሊ እዚ ሓይሊ እዚ ሎሚ ኮይኑ እውን ትማሊ ዝተሰሓሓቶ ስሕተት ብድፍረት ክደግም በበዳራሻቱን በበኣኼባታቱን ብኣውያትን ብረብሻን ትካላት ክቆጻጸር ኣብ ቲዲኤ ዝገበሮ ርኢና ኢና ኣብ ካልኦት መድረኻት ዝገበሮም ርኢና ኢና ሎሚ ኣጸልሚቱ ኣብ ወረዳታት ኣብ ጣብያታት ብሓይሊ ጠበንጃ ሰባት እናፈራርሒ ዝምንጥሎ ዘሎ ማህተም እውን ንሪኦ ዘለና ጉዳይ ሎሚ እውን ኮይኑ ማለት እዩ ሙሉእ ህዝባዊ ቅቡልነት ዝሰኣነ ኣብቲ ዝገጠሞ ናይ ሕጊ ቅልውላው ከም መፈራርሒ ብሄረ ትግራይ ናብ ኩናት ከእቲ ዘይ ኣጀንዳ ክገብርን ዘይ መጻምዱ ከጻመድን ንሪኦ ዘለና ሓይሊ እዩ ኩሉ ዓቕምና ዝሓይሊ እዚ ንምእላይ ክኸውን ኣሎ ብየማነ ፀጋም ዘለዎ ሓይልታት ፅንተት ምዃኖም ንፈልጥ ብዝተዋደደ ቃልስና እውን ከም ዝሰዓርናዮም ንፈልጥ ተመሊሱ ትስዕቲ ዓወታትና ዝሓሸሸን መንገድታትና ዝኮለፈን ሓይሊ ግን ኣብ ጓጓና ዘሎ ሓይሊ ስለዚ ነፂርና ምእኹልን ታርጌቱ ዝፈልጥን ቃልሲ ናይ ምግባር ግዴታ ክህልወና እዩ ካብቶም ዓንተዎ ፈቲና ክንስውአሎም ኣለና ዝበልናዮ መርገፂና ንዓኣቶም ጌርና ኣብ ግቡጥ መንጎኝነት ጠጠው ክንብል ኢና ዝበልናሎም ኣጀንዳታት ብተወሳኺ ሎሚ ኣብ መላእ ትግራይ ዝረኣይ ኣብ ሰሞያ ሕጊ ብፍላይ ድማ ዳያኑ ዝበፅሕ ዘሎ ፅዕንቶ እውን ዝፍለጥ ነፃ ኮይኖም ፍትሒ ከረጋግፁ ስርሖም ከይሰርሑ ዝግበር ዘሎ ምፍርርሓትን ዓፈናታትን ብቃልዕ ክነውግዞ ዝግበአና ጉዳይ ናይ ሰሞያ ጥዕና ሕቶ ንሰምዖ ዘለና ጉዳይ ናይ ሰሞያ ጥዕና ሕቶ ናይቶም ሰሞያ ሶም ጥራሕ ጌርና ንወስዶ እንተኮይንና እውን ዝተጋገየ ይኸውን ናይ መማህራን ሕቶ በርቲዑ ክለዓል ደገፍቲ ክንከውን ይግበአና ንባዕልና ካብ ምብሽሻቅ ወፂና ግን ተቃልሲ ክውላዕ ክንሰርሕ ይግባእ ሰራሕተኛ መንግስቲ ይኹኑ ዘይ መንግስታዊ ትካላት
ዝነብሩ ወናብራን ዝሓልፉ ወዘለው ህይወትን ዝፍለጥ ከም ትንቡር ኣብ ዝኾነ ይኹን ዓዲ ለውጥ ደላይ ህዝቢ ዝመርሕዎ ሰሞያ ጥዕና ናይ ሕጊ ሰሞያ መማህራን ከምዚኦም ዝኣመሰሉ ማሕበራት እዮም ኣባና እዞም ምንቅስቃሳት እዚኦም ብልጭ ብዝበሉ ቁፅሪ ደጋፊ ሲኢኖም ንኽጠፍኡን እቲ ፍትሓዊ ናታቶም ሕቶውን መልሲ ንኽስእንን እናተገበረ እቲ ሓይሊ ዓመፅ ሓይሊ ጠበንጃ ኩሉ ንኹሉ ንዒቑ ብትዕቢት ብትምክሕቲ ኣብ ዝበፅሖ ይብሉን ብዝብል ምስምስ ዘይተወደብና ምዃንና ስለ ዝፈልጥ ከም ድላዩ እንዳገበረ ውልቃውን ጉጅላውን ህይወቱ ጥራሕ ዘሳሲ ዘሎ ሓይሊ ስለዚ ብዙሓት ዘይተመለሱ ዋኒናት ዘለውና ህዝቢ ኢና ከም ብሄር እውን ኣብ ቀጻሊ ዝኾነ ብሄራዊ ፍርሰት ዘለና ህዝቢ ኢና እዚ ፍርሰት እዚ ጠጠው ናይ ምባል ሓላፍነት ናይ ዝወለዶ ሓላፍነት ምዃኑ ክንግንዘብ ይግባእ ንሶም ዘይሰርሕዎ ነውሪ ኣብ ዘየለሉ ዓዲ ነውሪ ከይንሰርሕ ኣይንሰከፍ ንሶም ዘይነኽእዎ ንሕና ንነኽኦ ነውሪ የለን ንሶም ዘየጥፍእዎ ንሕና ነጥፍኦ ዕማም የለን ኣብ ምንም ነገር ኣይተሰከፉ ነውርን ንቡርን ገላቢጦም ዝትርጉምን ዝርዱን ዘለዉ ኣካላት ብዘይ ንሕስያ ብጭካን ኣብ ልዕሊ ዝወለዶ ወፊሮም ዘለዉ ሓይልታት እዮም በትናቶም ጭካነ ልክዕ ኣይገጠምና ኣለዎም ብሄራዊ ሓልዮት ሒዙና ክኸውን ይኽእል ግን ብሄራዊ ሓልዮት ዘይርድኦ ሓይሊ እታ ብሄር የፍርሳሉ ነፃ ሃገር ክትከውን ዝተቃለስናላን ዝባሃግናያን ዓዲ ብዞባታት ከፋፊልዋል ብኸባብታት ከፋፊልዋል ፈሪሳል መላእ ህዝቢ ትግራይ ደቁ ገቢሩ ደም ከፊሉ ዘጣየሾ ብሄራዊ ሓይሊ ብሄራዊ ትካል TDF ዝበሃል ትካል ኣብ 3 ገማሚዕዎ ይርከብ ገሊኡ ሓራ መሬት ኣሎ ገሊኡ ኣብ ዓዲ ኣሎ ገሊኡ ኩሉ ገዳዲፉ ህይወት ከድሕነሎ ብዝኽእል ቦታ ከምዚ ገይሩ ትካልና ዘፍረሰ ሓይሊ እዚ ሓይሊ እዚ ንክንገጥም እዚ ነውሪ እዩ እንብሎ ካይዳ ክህሊ ኣይግባእ ብፖለቲካ ስዕርናዮና ብፖለቲካ ብዲፕሎማሲ ቀደሙን ስዕሪ ኩሉ ተወዲእዎ ግን ብሓይሊ ጠበንጃ ትግራይ ጨፍሊቁ ሒዝዋ ዘሎ ሓይሊ ኩሉ ሓሊፍዎ ድማ ብሓይሊ ጠበንጃ ምስ ሓይልታት ፅንተት ይዛመደሎ ይፃመደሎ መገዛ ዓድና ህግደፍ ዘፈራርሐና ሰባት ኮይና ኣለና መገዛ መሬትና መሕብእ ጉድጓድ የብልኹምን ይብሉና ኣሎ ብሄርና ስለ ዝበልና ዓድና ስለ ዝበልና እንተ ንሕና ዓድና ገዲፍና ናብ ንኸዶ ይብልና ዓድና ከነድሕነ ምንገብሮ ቃልሲ እታ ክንከፍላ ዝግበአና ኣልቲሜት ፕራይስ እሳንተ ኮይና ክንከፍላ ኢና ኣብ ኣለና ግን ከም ብሄር ናብ ዝውርደት እዚ ምውዳቕ ከተሓሳስበና ይግባእ ከም ብሄር ምስ ዓቕምና እሞ ምስ ዓቕምና በቲኑ ኣብ ፖለቲካዊ ዝሙት ተፀሚዱ ዘሎ ጉጅለ እዚ ጉጅለ እዚ ንምእላይ ዘሰክፍ ነገር ክህሊ ኣይግባእ ኩሉ ሕጋዊ ቃልሲ ተጠቒምና ከነኣልዮ ክነወግዶ ይግባእ ሕጋዊ ቅቡልነት ስለ ዝሰኣነ ምእንቲ ናቱ ሕጋዊ ቅቡልነት ተባሂላ ትግራይ ትኸፍላ ዋጋ ክትህለ ይብላ ኣድልይዎ ናብ ሕጊ ክኸይድ ይኽእል ብሕጋዊ መንገዲ ክውድእ ይኽእል ስምምዕነት ፕሪቶርያ ፈሪሱ ብዝብል ምስምስ ፕሪቶርያ ናይ ህዝቢ ጉዳይ እምበር ናይ ሓደ ውድብ ጉዳይ ኣይኮነን ህዝቢ ወኪሉን ዝፈረሞ ስምምዕነት ምስናቱ ናይ ሕጊ ህልውና ከተሓሕዝን ንሱ ሕጋዊ ቅቡልነት እንትስእን መሊሱ ትግራይ ናብ ዘይተደላይ ኩናት ከእትም ሃንደፍደፍ ዝብል ሓይሊ ክንዕገስ ኣይግባእን ስምምዕነት ፕሪቶርያ ናይ ህዝቢ ጉዳይ መንግስቲ ተኺልና ብመንግስቲ ኣቢልካ ዝፍፀም ጉዳይ እምበር ብሓደ ዝኸሰረ ውድብ ንህልውንኡ ክበሃል ዝግበር ጉዳይ ክኸውን የብሉ ስለዚ መላእ ህዝቢ ትግራይ መላእ ዳያስፖራ መላእ ሓይልታት TDF ኣብ ደገ ሃሉ ኣብ ውሽጢ እዚ ኮርን ካብ ኮርን ላዕልን ዝበሃል ሓይሊ
ተሸኪሙ ዘምጾ በኃይል ጠበንጃ ተሸኪሙ ዘምጾ ስርወ መንግስት ህወሓት ጸረ ብሔረ ትግራይ ምዃኑ ፈሊጥና እዚ ኃይል እዚ ብፖለቲካዊ ብሕጋዊ ቃልሲ ኩሎም ዝከኣሉ መንገድታት ተጠቂምና ክንኣልዮ ናብ ሓደ ክንጥርነፍ ቃልስና በብዘለናዮ ከነዋድድን ዲፕሎማሲያዊ ጽዕንቶውን ክንዕርፍን ይግባእ እቲ ክንጥንቀቆ ዘለና ንማሕበረሰብ ዓለም ንዲፕሎማሲያዊ ማሕበረሰብ ዘይተደላይ ዝተሰሓሓተን መልእኽቲ ከይነሕልፍ ሎሚ ከም ቀደም ኣይኮነን ኩሉ ህወሓት ማለት ህዝቢ ትግራይ ማለት እዩ ከኣምን ኣብ ዝተገበረሉ ግዜ ንህወሓት ንምውቃዕ ኣምሲልካ ብሔረ ትግራይ ከቢድ ዋጋ ክኸፍል ተገይሩ ሎሚ ህወሓት ንህዝቢ ትግራይ ኣብ ዝሃለየ ሃሉ ህወሓት ክልቲኡ ፍንጫል ሸኽም እምበር ጸጋ ኣይኮነን ሎሚ ትግራይ ብዙሕ ኣማራፅታት ዘለውዋ ዓዲ እያ ብዙሓት ውድባት ዘለውዋ ዓዲ እያ بحوحات زوكل بهر يلا بحوحات زوكل كادر خهلي خير ناي حوحات قداي ناي كادرتات قداي خو ناي بهر تقراي قداي دما ناي ملا دقتا بهر خو ناي كلات ناي سلازي انصار بهرنا زقنع حوحات كلنا دق بهر كنقطملو قديتاي كنقالسو قديتاي زخو كخفلنا زخل واغاو انتالي كنكفلو دلوات كنكون يزقبا أما ودأت أخلفو زدلي دايسبورا توديبو ألس خجمر كم زلو كمتي أبوانس انتت توديبكم فقودو إمباسيتات النظركم فقودو تعنتو فترت سبات النظركم فقودو قودناتات أوروبان أمريكان ناتسلفكم دمس تجراي تسمعوا وزنوركم لومون تأكيبكم زمن قد زي كتكتلون أنصار حوحات أنصار بلسجنان أنصار هجدفن على جمهورون يجبا الكومينستاوي جعزي توجدوا تحدش ديمقراطياوي التحساس مزحزة ولو خطكا عد خدحن زتناببه زتوادد قالس مدوار يدل إذن تزاي كوينو اقرأ حوحات نخيد انت خوينا لمدي كابرحوق منصع يدلينا ولا وصاون كمتاتهم ناي سمين حواتنا ببدراشو بونابر زترخحو مترخح خنجمرينا مالت تقالو اوش تعدون ازوالودو سلاز تشكو منبر كادرتات حوحات مؤواي متصراف ابدراشات اب اخيباتات جميرو مويو اتقرم بيت زغورو اتحطو زلوو اتتعفينا زبل اتمنقسا يولدو نابكم عينت حيل ملتي عيتسغاغر حتو بسلاماو منقد يزحاتت زلو سلازي متكلاويان كوينا بيمانت اقام كافتم عسل زمص وقساتات كي تسكونا بسرون زترفه زين نخو نسكف ونورس لزيلا كل تنوري سلازعتيو بعسر تصابعتهم سلازعتيو زسكف سلازيلا بهر نمدحان انتس قطيل كاغوي انتس غحطتيل كاغوي بزي قدس عدخ تدحن غوي انصار زوم حيلتات زيوم تسلف هاجره تግራይ دبس سماعتاتنا جزمي مساء ولدنانيا يغني الله